तपस्याची दरी या रहमत या इलाही रबा अस्कर रहमत सुमेदवार रबा अस्कर स्पंदस रहमत सुमेदवार अच्छी गुनहगार यो अच्छी रोई सिया यो अच्छे परेशान लद यो अच्छे मुश्किलात वलमित ईद वन कोता वन कोता बो कोता वन बबायन हैदर आबाद चामशेर योद क्रान खोल मस्जिद फोन करना मौली सब मे उम्मीद रबुल आलमीन सोज मे औलाद मगर मौली सब दपो दुआ कर रबुल आलमीन सोज साले औलाद यम ये बे औलाद तम कर औलाद अता रबा नबर कन समे मे मोज हालांक माशा अल्लाह लड़ तम ये मेन अड़ बोई वन यह सा गई अहलिस मस्जिद मोज जानगर मस्जिद तथ लड़ वसन मगर नमाज योर अथस कर मोज मे जुपि दिन बच सुआ खुद सत वह सूज बच रबुल आलमीन तम दोनवन कर रश तहबाज ये वोत यह बो गरीब हज मे माम तम से बच सो दरियाव त्रे दो गए आज नुन हालांकि अतन गरीब बेन दज पांच हत रुप सूच रबुल आलमीन सह हाव सौलाद रबस हाव सौलाद रबुल आलमीन सारी विरक अमित दरियाव मो परेशानियों रबा आज कर परेशानियों दूर आज कर दाजन शफा आज कर मुश्किल आसान रबुल आलमीन आज कर मुश्किल आसान क्या अच्छी हो तो मगर अच्छी से तम से दरी या रहमत या इलाही मैंने चुन क्या बजज अखरोई सियाही अनहव नेकी कत्या नव अनहव नमाज अमी साथ शैतान डाल अमी साथ वन दुकानदारस खरीदा अमे सात आटो चलान वलिस बोस सवर दपन हे थान यह त्रोह दोस वोटम नहीं फितरत इंसान गजबूर रबुल आलमीन यम दुकान पेश रबा बरकत करो रबा पन बरकत करो वन कह मगर ता कमर तम पी रहमत खुदा अता कर रहमत खुदा या फलम गुल शंसलम सोरी तबही रबा हर फिरिश्त दुआ कर ईमान वल गुनाहगार ईमान वल सूच ईमान वल कमजोर मगर ईमान वल तवे दपन अता कर तम पनी रहमत खुदा सलम गुल फलम गुल शन सलम सोरी तबही لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة
وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يقول الله تعالى وتبارك في الفرقان المجيد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. الذين يحملون الأرش ومن حوله يسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون للذين آمنوا ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم. اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا. اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين وذلل الشرك والمشركين. اللهم آتنا خير الدنيا وخير الآخرة واشرنا مع المتقين والأبرار. يا رحمن ارحم أهلنا وارحم عيالنا وارحم أولادنا. يا غفار اغفر ذنوبنا واغفر للمؤمنين والمؤمنات. اللهم اغفر لنا ولوالدينا وارحمهما كما ربياني صغيرا. اللهم يا قاضي الحاجات اقض حاجاتنا. اللهم يا دافي البليات ارف بلياتنا. اللهم لا تقتلنا بغضبك ولا تلقنا بعذابك وعافنا قبل ذلك. اللهم عافني في بدني وعافني في سمعي وعافني في بصري. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إني أعوذ بك من عذاب القبر ومن عذاب النار. اللهم اجرني من النار. اللهم ارزقنا شفاعة سيد المرسلين. اللهم ارزقنا شفاعة سيد المرسلين. اللهم اغفر لنا ولوالدينا وارحمهما كما ربياني صغيرا. واغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منه والأموات. إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. تمام قسم حمد الثناء تعريف تمهيد تمجيد تحليلات شکر ثنا شان وولس عظمت وولس کبریائی وولس یکتائی وولس احکم الحاکمین پروردگار عالمینس خطبہ کس آغاز اندر پنن مسلمان باین ماجن ہمشیرن جگرن بروکن یم کتہند اعلان تو سوری اعتقاد تھاون کہ ربوبیتو الوہیتو اسماء و صفتن اندر چلا شریک پروردگار عالمین بے شمار درود و سلام درود و رحمت درود برکات افضل الصلاۃ والسلام اس انسان طرف برزات اقدس و اطہر سید العالمین رہبر اعظم
سید الاولین والآخرین پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حمد سنات درود سلام پت مبارک متبرک تعظمت واج مجلس اندر پنن مسلمان باین بروکن یمن مسلمان باین اندر سویت کینسن سویت پتمی جمع ملاقات سبدن پت یا امی خود زیاد امی خود کم رب العالمین سن فضل چی احسان چی کی بے اکل تمن باین سیت یم حج بیت اللہ کرت واپس آئے تمن اندر سن تسم برادر یمن خطر اس پرت سات دعا تس کر بصحت السلامت اس اندر اس تھی بصحت السلامت پت دیت ربن توفیق اس آیت مسجد اندر رب سندس غرض رب سندس حکمس تعمیل کرت اللہ تعالیٰ کرن سن سری گناہ معاف اللہ تعالیٰ کرن سن سری دعا قبول اللہ تعالیٰ کرن سن سری حاجت روا سانن اندرمن دادن کرن اندری شفا روحانی بیمارن کرن شفا جسمانی بیمارن کرن شفا حاضر بیمارن کرن شفا بے اولادن سوزن اولاد بے سہارن سوزن سہار رب العالمین سنس کارس کر برکت ربا اساو امنک بہار اساو قرارک بہار اساو چینک بہار یمن سوزمت اولاد تمن کر روشت حفاظت رب العالمین یم یت ہفتس گزرے تمن اندر سابق ناظم اعلی حبیب اللہ گانی علیہ رحمہ رب العالمین قبر کرس پر نور تمس سید محدین احمد گانی شوکت احمد شاہ پروفیسر محمد رمضان انور صاحب نے پیٹھ سری استا پر ربا قبر بناؤک جنتی جائے قبر بناؤک رحمت جائے قبر بناؤک شفقت جائے سانن مالن ماج انسان آمین یا رب العالمین متبرک تو فضیلت والی مجلس اندر قرآن عظیم قرآن الکلام اللہ عظیم کتاب شکوک و شبہات نشپاک تو منزہ کتاب ہند سورۃ الغافر آیت مبارکہ کر تلاوت یاد تھوزو اس مسلمان مگر افسوس گسن پنس پانس پہ اس سورن ہند ناؤ تیار یہ ہفتس اندر اس بس برادرس فون کور تمی خیریت باقی پرسن پتہ دوپن مولوی صاحب یہ جمعہ کیا خطبہ چھو مے دوپس بدوار دو غالبن سورۃ الغافر کرب تلاوت نہ مے دوپس سورۃ المومن کرب آئے تلاوت دوپن نہ قرآن مجید من نہ چھو یہ سورۃ المومن عجیب چھ یہ کا تم چھ نا وشمت پرسا سورۃ الغافر دراصل یہ سورۃ الغافر تہ سورۃ المومن بلکہ سورۃ الطول تہ یت نا وی تر سہ مگر غافر تو مومن اکثر قرآن مجید اندر لکھت بہرحال تھی تھو یاد سورۃ غافر نا سورۃ المومن سورۃ المومن نا سورۃ الغافر امی سورۃ مبارک اٹھم آیت مبارکہ کور اس تلاوت آیت مبارکوک اصل مقصد مدعا بیان کرن چھ یہ کہ ایمان والن خاطر الحمدللہ اس گناہگار مگر ایمان وال اس روئے سیاہ اس پتھر پیمت گناہ ولمت سوئن اعمال چھ صرف سیاتو سے برت نام اعمال مگر تج چھ یہ تہ کہ یم چھ ایمان وال سنس نام اعمالس اندر یہ ست لگ گوائی دون اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ آیہ مبارک اگر تھی موضوع سوچو تیل امن مومنن خاطر ایمان والن خاطر حملۃ العرش دعا حملۃ العرش کیا چھو عرش کیا چھو تو حملۃ العرش کم گئی امن کر وضاحت مختصر یہ وقت انشاءاللہ موضوع اس پہ کات کرنے برو
پروردگار عالمین یم حملۃ العرش یم ساری کھوت مقرب فرشت فرشت آسن دلتیو نش منزہ تو پاک فرشتن اتی کم یم بندگی بجان اندر دربار حضرت اچن سیات اچن کمزوری اچن گناہ اچن نافرمانی یم یت کام پر لاگن آئی یم جاری تھوت پنی کم ساری مقرب مگر یمن مقربن اندر ساری کھوت اشرف ملک اشرف فرشت تم ونان حملۃ العرش یعنی عظیم تو شرف وول یہ ملک ساری کھوت نزدیک ربس عرشس تھومت عرش رٹت عرش رٹت یا ات عرشس اند پکم فرشت یہند ذکر کرت رب کرن الان الذین یملون العرش ومن حوله اعلان کرز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم ملک تم فرشت یم عرشس تھومت چی بے عرشس اید اید چی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وڑن لفظی معنی الذین یحملون العرش ومن حوله تم فرشت تم مقرب یم عرشس تھومت چیم عرش پکڑت یم عرش رٹت بے عرشس اید پکی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یسبحون بحمد ربهم ویؤمنون به یمن رب العالمین سن پاکی بیان کرن تسبیحن سویت رب العالمین سن حمد بیان کرن بے شک رب العالمین اس پر مضبوط ایمان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گئی یہاں گئی من پانس اخ شرف فل یم چھ ربس نزدیک عرشس تھپ کر عرش عرش رٹ ون بیم چھ تسبیح کرن رب سن یم چھ حمد بیان کرن رب سن امہ پت وچھو تہ انعام کیا چھو اللہ بے کیا ذمہ داری یمن ویستغفرون للذین آمنوا رب العالمین سن پاکی بیان کرن سویت رب العالمین سن حمد بیان کرن سویت سویت استغفار کرن مغفرت منگن مومنن خاطر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویستغفرون للذین آمنوا تمن خاطر یم فرشت یم عرشش رٹت یم مقرب یہز کام کیا یم از ایمان والن خاطر مغفرت منگن در دربار حضرت اللہ یم از التجا کرن دعا منگن کمس اللہ اکبر تو چھو دعا تی کس پر تم تی کر کوٹ الفاظ رب العالمین دمن ربنا وسیعت کل شیئر رحمتا و علما اے پاک پروردگار عالمین اے کائنات کی تخلیق کارا کانس چیز چن اس نے محیط چکرت اس نے یتن گیراو چکرت چان علم تی چان رحمت سے اے ربا یس رحمت چاہی چچی سوال دیون فغفر للذین آمنو رب العالمین کر مغفرت تمن یم گواہی دیون چ لا شریک چ رب العالمین یم گواہی چ دیون یم اعلان چ کرن اسون ایمان پروردگار عالمین چ لا شریک حقیقی معبود اور سون رہبر
سون رہنما چو سون پیغمبر تو نبی چو آخری جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ اور بے یوس ایمان شرط ہشنوئی ایمان تعلیم ہشنوئی قرآن مجیدن تتھے پاٹھ ایمان انت گناہگار دپن چھ گناہگارو آپ کی تو بات نہیں، آپ اتنے اعزاز والے ہیں، آپ اتنے مکرم ہیں، تو جو یہ محبوب رب العالمین عرش کے فرشتے نہیں، عرش کو پکڑے ہوئے مضبوط اور جسامت والے فرشتے، جسامت والے فرشتے، سب سے مقرب فرشتے، سب سے شرف والے فرشتے، ہم سے دعا کرن فاغفر للذین تابو، اے ربا ایمو توب کر ایمان انکت منچی مغفرت درخواست کرن بوز ناوز پنے امت یا رسول اللہ صلی اللہ علیہ وَتَّبَعُوا سَبِيلَكَ سَبِيلَكَ بَيِّم رب العالمین سے وچ رٹ وقہم عذاب الجحیم ربا بیچی جہنم کے نار نشتینج خوطر نجات مگن مقرب اللہ اکبر اوے ونوش دب سچی دری یا رحمت یا الہی ربا اس کا رحمت سمیدوار ربا اس کا پنس رحمت سمیدوار اچھی گناہ گاریو اچھی روئی سیاہیو اچھے پریشن لدیو اچھے مشکلات ولمید یید ون کوتا ون کوتا بو کوتا ون ببائن حیدر آباد چامشیر یو تو چھ کران کھوڑ چھ مسجد فون کرنا ون مولی صاحب میں چھو امید رب العالمین سوز میں اولاد مگر مولی صاحب دبیو دعا کر رب العالمین سوز صالح اولاد یم یتی بے اولاد تمن کر اولاد آتا ربا نبر کن سمکے میں موش حالانکہ ماشاءاللہ لڑش تمن یتا مین اڑ بوئی ونن یاسا گئی اہلی دیس مسجدن موش زاندگر مسجد تو ایت لڑی بسن مگر نمازی ون یوڑ اتس کرنم تھا موش میں ذات ربی دیتن بچ سن دعا خدر سچ وہر سوز بچ رب العالمین تمن دنوانی کر روشتے باز یہ تزود یہ بوئی دمن گریب از میں مام تم سے بچ سکو گری آوست تردو گئی آز ننیشن حالانکہ اچن گریب بین دج پہن ست روپی سوز رب العالمین سہاو سا اولاد رب اصحاو سا اولاد رب العالمین یس اچھ ساری ویرک امیتا دریا مو پریشنی ربا آز کر پریشنی دور آز کر داجن شفا آز کر مشکلات آسان رب العالمین آز کر مشکلات آسان کیا جی اچھی چھئی ہو تو مگر اچھی چھتا من سے چھئی دری یا رحمت یا الہی منی چھن کیا بجز اکروئی سیاہی انہاو نیکی کچانو انہاو نماز امی ساتھ شیطان ڈالا امی ساتھ ون دکاندار اس خریدا امی ساتھ ون آٹو چلاوان ون اس بوئی سو ہے دبن اے تھنانی تروئی دو سوٹم نکی فطرت انسان اس گسن مجبور رب العالمین یم دکان پیش چھ ربا برکت کرو ربا پانی برکت کرو وہ چھنس کی مگر تا کمر تم پانی رحمت خدا یا عطا کر تم پانی رحمت خدا یا فلم گل شن سلم سوری تبایی ربا
گناہگارن ایمان وول گناہگار چھس ایمان وول سوٹ چھ ایمان وول کمزور چھ مگر ایمان وول چھ توئی چھ دپن عطا کر تم پننی رحمت خدا یا سلم گل فلم گل شن سلم سوری تبہی سچہم دوج رس ہر آن ہر دم سلچک فریاد رس ربا سلچک گیاس المستقسی اس دپن کوٹے اس دپن بد اد کاد اس دپن ڈل متی ون لوک مگر اس ونو توت سچہم دوج رس ہر آن ہر دم سنش میا نئے باپ خور کھائی دعا کرن عرش مجید کیا آگا چون رحمت چون علم یہ سارس گھیراو کر لہذا چیز دعا کرن فاغفر للذین آمنوا فاغفر للذین تابوا واتبعوا سبیلک اے پروردگار عالمین یم چان وتی آئے یم چان وتی تھپ کرن وول بنے یمو کفر وت ترائے یمو نافرمانی وت ترائے یمو کمزوری وت ترائے یمو پتلن پتلن پجوری وت ترائے یمو غور معبودان باطلن بندگی ترو یمو چونی یوت وت روٹ رب العالمین تہند خاطر مغفرت درخواست کرن حملت العرش عرش استھاپ کر چیزار پار کرن مومنن کر مغفرت ایمان والن کر مغفرت اے مغفرت کرن والی پروردگار وقیم عذاب الجحیم اے رب بید نجات از ناری جہنم یہ کت منگان یہ بت منگان یہ کس منگان بوزو کم منگان یہ ونان چھ حملۃ العرش یہ متعلق فرماون قرآن مجید کم کس ات سرز عرشس پہ ون یہ عرش کیا یہ اعتقاد مسل یہ اعتقاد مسل عرش یہ کیا چیز کیا چیز چیزن اندر مسلمان ڈالن لہذا یہ قرآن مجید نبی رحمت صلی اللہ علیہ وسلم تو صحاب وضاحت کرن سوچس کات حملۃ العرش متعلق پڑھو قرآن مجید سورۃ الاعراف فرماون فإذا نفق فی الصور نفقت واحدا یلہ گڑی پھوکی پونگل دن یعنی یل قیامت شروع گسی یس یل پونگسی گڑی پھوک دن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وحملت الارض والجبال فدکتا دکتا واحدا یم مضبوط بال پن جایا ٹاؤن یہ زمین ہموار کرن زمین شیشگا تراؤن فیوم ادیوں وقعت الواقعا تم دو سب دے سب دنواجی قیامت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فیوم اذن وقعت الواقع سو واقع سب جتن دو مکمل اس واقع سب نک واد شکر مت پرور دگائر گوڑو شو یکس واقع بڑیو سورت الواقع ہوئے
سورة الواقع إذا وقت الواقع ليس لوقعتها كاذبا إذا وقت الواقع يلواقع سبد الواجي قیامت واقع سبد يا رسول الله صلى الله عليه وسلم ليس لوقعتها كاذبا يا رسول الله صلى الله عليه وسلم ات قیامت واقع سبد نازک تم دو کہ جھٹ لویت یا رسول اللہ اب کوئی کہ نہیں سکتا اے دور ہے ہت موت مکلو ہت موت کساؤ قبر وچ ویک نہ کہ ون کہ جی یلی سب دی مچن پنو چشمو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حافظۃ النافع یا اس بلند پست کرن مول دو یا بلند کرن مول دو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا رجت الارض رجا و بست الجمال بسا فکانت با منبتا یہ دعا اس یم دو بالین چھکراؤن یم دو پہاڑین تلن یم دو زمین ریز ریز یہ کھل راؤن یم ہل راؤن سویت پہاڑ ریز ریز گسن یا رسول اللہ رب دپن یم دو یہ دو ہمیں حساب دی ون شکت السماء فہی یوم ایدیو واہی یا آسمان پھٹ یا آسمان مضبوط گس کمزور یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم والملک ارجا علا ارجا یہ بس امک ملک یہ مروزن کنارن پھٹ یلم آسمان چلی چلی ویسی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیونا آسمان وہیں تب پر رب وَيَحْمِلُ عَرْشَ وَيَحْمِلُ عَرْشَ رَبِّكَ فَوْقَهُمْ يَوْمَئِذٍ سَمَانِيَا يُسَجِ عَرْشُ عَتْ عَرْشَ سَاسْنَمْ دو اوٹ پھرشت نٹید یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو حملت العرش من اس چوانن قرآن مجید دب یم کز چھ وہ چھو اس پیٹ مفسر لکھن یمن اندر چھو امام طبری یا امام ابن قصیر علیہ رحمہ دبن نسن نا قیامت استا سچت عرش سور رٹ قیامت دو یم ساتھ ڈالن ہی حشر کس میدان اس کن ان ہی ام دو آسن اوٹ یہ جو قیامت دبن فیوم ویحمل عرش ربک فوقہم یوم دن سمانیا یا سدوئی یم دو یہ قیامت برپا سبج یم دو یہ آسمان چلی چلی ویسی ام دو آئیسن وی عرش اوٹ پھرشت رٹی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبن پھرشت کیا آئیسن ابو داود کے حوالے فرماون ابو فرماون بنوائت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ تم فرمان فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میں آسا ون اجازت دن بوئیو یمو عرش یمو عرش کیوں عرش رٹمت والو فرشتوں اندر اکیس فرشت سنز فرشت از متعلق کرے وزاد عدی فرماؤن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماؤن یمچیر جسامت مول کن کے پھچ پیٹ فکستان یل تیز سواری سوار کرنے سات ہاتھ وری لگن میں نے امتیو یہ جو فرمان محمد رسول اللہ ونی وری چا یہ دعا چا یہ تک کی نیچو حشروک سچ دویم کا اگر یہ تک تھا تھاو یہ میں کنے فرچ پیٹھے یہ فکستان یل آپ گھڑ سوار تیز سفر کر
ییٚلہِ اکھ گُر سوار اکھ تیز سوار سفر کرن وول سفر کرِ، کیازِ گُر سوار اگر أسۍ وَنو تیٚلہِ دَپو ہے نہ حظ آز کھسو أسۍ جہازس تہٕ أسۍ واتو واو، نہ حدیثس اندر چھُ تیز سوار سفر کرن وول اب جہاز بھی لے لو، تیٚلہِ نیرن تیٚلہِ تہِ حظ لگنس 700 ؤری، یِمے مضبوط فرشت جسامت وٲلۍ فرشت یِمے چھِ عرشس رٔٹِتھ، یِمن أسۍ وَنان چھِ حملت العرش. یہِ گوٚو اکھ، وۄنۍ چھُ دوٚیِم، دوٚیِم فرشت وۄنۍ کیاہ چھِ یِم رٔٹِتھ؟ گوٚو قۄرانِ مجیٖدن دوٚپ یِمو روٚٹ کانٛہہ چیٖز. واریاہ سٲنۍ بٲے چھِ دَپان ہے نہ سا عرش چھُنہٕ کانٛہہ چیٖز، یہِ ہسا چھُ علم رۄبہٕ سُنٛد، اکھ جماعت. بیاکھ جماعت چھِ دَپان ہے نہ یہِ ہسا گوٚو تخت بادشٲہیت. بیاکھ جماعت چھِ دَپان ہے نہ یہِ نہ یہِ ہسا چھُ حکوٗمت، کیازِ سُلیمان علیہ الصلوۃ والسلام سٕنٛدِس تختس ہسا آو وَننہٕ قۄرانِ مجیٖدن عرش، لہذا چھُ یہِ حکوٗمت، حالانکہِ یِم سٲری چیٖز چھِ غلط. کیازِ چھِ غلط؟ قۄرانِ مجیٖد دَپان مضبوٗط فرشت چھِ رٔٹِتھ، وہ یہ کوئی چیٖز ہے، یہ طاقت، یہِ چھُنہٕ طاقت، ہیٚکہِ رۄب سُنٛد طاقت کُس رَٹہِ، رۄب سٕنٛز علم کُس رَٹہِ؟ گۄڈٕ وَنو قۄرانِ مجیٖدن کیاہ اوس، یہِ عرشُک ناوا چھا بیٚیہِ جاے؟ دٔپِو فتعال اللہ الملک الحق لا الہ الا هو رب العرش الکریم، پٔرِو قۄرانِ مجیٖد، قۄرانِ مجیٖد دَپان ذو العرش المجیٖد فعال لما یُرید، پٔرِو قۄرانِ مجیٖد دَپِو لا الہ الا هو رب العرش الکریم، پٔرِو قۄرانِ مجیٖد دَپِو اللہ لا الہ الا هو رب العرش العظیم، کٔژن جاین ذِکر؟ دَپان قۄرانٕے یوت، حدیٖث تہِ ؤنِو، پر رسول کریم علیہ الصلوۃ والسلامو فرمو ییٚلہِ غمن اندر تہٕ مُشکِلاتن اندر آسکھ وِردوز کر لا الہ الا اللہ رب العرش الکریم رب السماوات ورب الارض ورب العرش الکریم، گوٚو کُنہِ جایہِ ووٚن قۄرانِ مجیٖدن عرش، کُنہِ جایہِ ووٚن قۄرانِ مجیٖدن عرش مجیٖد، کُنہِ جایہِ ووٚن قۄرانِ مجیٖدن عرش کریٖم، کُنہِ جایہِ ووٚن عرش مجیٖدن ذو العرش المجیٖد. وۄنۍ وٕچھِو وضاحت کیاہ کَرن نبی سُنٛد یار صلی اللہ علیہ وسلم عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، عبداللہ وضاحت کرنہٕ برونٛہہ دِتہٕ پَنُن تعارُف، دوٚپُن ٲٹھے مُسلمان ٲسۍ یِمو ایمان اوسُم درخدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یِم دارِ ارکمس اندر یہِ قرآن ٲسۍ پَران، یِم دارِ ارکمس اندر یہِ رۄبہٕ سُنٛد کلام ٲسۍ تِلاوت کَران، لوٗکن ٲس نہٕ پتہ یہِ کلام کیاہ گوٚو، اَتی گوٚو عبداللہ بن مسعود تونُن ایمان در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ٲٹھے چھِ یار بنیمٕتۍ، ٲٹھے چھِ مسلمان بنیمٕتۍ، نٔیِم یا ٲٹھِم درجہِ میلیو عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ہس، دَپان ییٚلہِ مےٚ ایمان اوٚن اَسہِ توٚگ پانہٕ ؤنۍ بَہَس، ییٚمِس بٲیِس تہٕ یِمو حج کوٚر تِمن عُمرہ کوٚر تِمن پیوٚو تہِ یاد، دَپان کعبہٕ کِس سَن چھُ اِنتِظار، کُس خۄش نصیٖبی یُس گۄڈٕ یَتھ پَرِ سُہ کلام یُس رۄبَن کوٚر نٲزِل درخدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہِ کعبُک سَن چھُنہٕ یوٗت سجٲیِتھ، دَپان یِمو یارو گوٚو بَس تہٕ عبداللہ گوٚو کھڑا، خۄش لہن سۭتۍ درٛاو، دوٚپنَکھ عبداللہ کَر یہِ گۄڈٕ یِچ کٲم، عبداللہ غلام چھُکھ کمزور چھُکھ
عبداللہ گکن غلام چھ کمزور چھ نچ نظر چھ لوک وچن لوک دین تکلیف دپن دین لوک تکلیف گڑیت بوزنائی قرآن مجید لوکن عبداللہ بن مسعود رضی اللہ تعالی ہائے کیا کیا بھی یاد حالانکہ واللہ العظیم میں چھ نہیں زمنن بے ونیم چیز یہ تھی ایم سی ون تواریکن أمس ون تواريكا يقول صاحب نيلان فكرة ترى نا دبن دعا قدرو ميول ديوتي حسن بوس راحت كت آب تاون نسواق تاون حجر مباركس نبر كندر خدمت رسول الله صلى الله عليه وسلم دعا قو مدل ديوتي نبر كن عبدالله دبن اوڑون تشریف رسول کائنات صلی اللہ علیہ وسلم یمو تو حجر مبارکس نبر کن نیلان مبارک دبن میں پی نظر عبداللہ سوچک نیلان مبارکو تھود نیلان چھ زمین اس پٹ عبداللہ چھ کھڑا دلن کرن برداش یم نیلان تلیم نبی سنن پائے مبارکن نیلان تلیم یم تو یم سین اس پٹ دبن سین شیلی عبداللہ رضی اللہ تعالی چھ مفہوم بولن کیا چھ پچین مولوین گسن وہ اور فرق بس مقلے مفہوم چھس بوانا عبداللہ دبن رضی اللہ تعالیٰ عنہ میں تلی نیلان توم سینس پیٹ مگر سین مسجد ماما از دلن عبداللہ یہ شبین سین سی کیا جروئی چھوئی اور میں تلی نیلان نبی سن توم پندل روئی مبارکن پندن چشمی مبارکن نش ایت دپم عبداللہ ناول چک تود نیلان مبارکو میں تلی تود نیلان توم کلس پر دپن نیلان مبارک شبین تاج عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اس عبداللہ یہ کیا چک کرن لپنزل کرار چم دنیا تو کر چم محمد رسول اللہ یہ ہے یار چوان رضی اللہ تعالیٰ یہ ہے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ چو بیان کرن ابن خزیمہ کیا والے کتاب التوحید حافظ زبیر علی زائن سید من قرار فرمان ما بین السمائی الدنیا واللتی تلیا مسیرہ خمسی مئات آمن حیو مسلمانو یل تو زمین پر سفر کری گوڑی کس آسمان استا پوست وریچ مسافت بیان کرن عبداللہ بن مسعود رضی اللہ تعالی دبن ہمیں آسمان پڑیل بیس آسمان از کسی بیچس پوست ساس وری مسافت زمین پر آسمان از گوڑی کس کوتا پوست ساس تمہیں آسمان پر بیس آسمان استا پوست ساس تمہیں آسمان پر بیس آسمان استا پونس ساس ستن آسمان انتا پونس پونس ساس فری مسافت لگا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں نشان والی پیغمبر بہت پر موسیٰ تجم دلو قرار عیسیٰ تجم چشمن انشیار ابراہیم تجم پیغمبر مولمس مگا لگا لگا سید الاولین والآخرین پیغمبر یل دنیا کیوں لوکوں کی تکلیف سوری کائنات گھڑی رکائی رب العالمین زون رکو پروردگار عالمین زون ود پکر رکو پروردگار عالمین رات رکو پروردگار عالمین دو رکو پروردگار عالمین اے رب یہ کیا رکو دبن گوڑ کرنا ون یہ من سارین آسمان سور محمد رسول اللہ صلی اللہ علیہ ست آسمان پر عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماؤن فرماؤن سجم آسمان پر چکرسی یت قرآن مجید اپن وسیع قرسی سماوات والارد یاد چھوا گسن پڑھنے آئیت القرسی سوچو پانس نقصان کر آگو
نماز پت نہ صبحن تزو پڑھن آیت الکرسی شامن تزو آیت الکرسی پڑھن ملک شاہ طاقتور کن حسد ملک چھ طاقتور کا دسن حسد پوش ہو مگر آئے کیا پڑھو آیت ال یل تے پڑھو اللہ لا الہ الا اللہ الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عندہ الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علم الا بما شاء پدمن وسیع کرسی السماوات والارض سا کرسی چھ یمو آسمانو پیٹ یا زمینن تا آسمانن یا زمینن تا آسمانن کھوت وسیع یا رسول اللہ یہ زمین یمو ستو زمینو پیٹ ست آسمان یت سارسی کائنات احاط کرت یت سارسی کائنات خود وسیع کرسی رسول اللہ یل صفت العرش لابن ابی شعبہ یا تفسیر ابن کثیر کے حوالے یا سلسلہ الاحادیث کے حوالے بیان کرن ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ فرمان میں آو یہ قسمت میں پس ات کرسی متعلق در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یاد تو جو یہ چیز یہ خونی جگر میں کڑت یہ خونی جگر یہ تھس کڑ یہ جگر میں چھو یہ آواز یہ لوگ ڈال نہیں ہے کرسی کیا گو کرسی چھائی کرسی چھو علم عرش کیا گو رات سزن تار وائن تم پتہ پانس قرآن مجید نوڑمت یہ تو سورت الفاتحہ پڑ دپان ہے یہ گو ظاہری اصلی گھس آس باطنی پیا باطنی خدائن کور یا ہدایت تو رحم یہ کیا تماشا چھت بنومت گو ظاہری تو یہ گو باطنی ہو گئی شریعت تو یہ گئی طریقت کیا فساد آ یہ صحابو روٹ سانہ دلک چھ کرا بوز صبح بوزن پروفیسر بشیر احمد نہامی المدنی حفظہ اللہ اتفاق نس گھر بچہ کہنا موبائل اس کو نہ وچ تم زنے کل رس کھن کہتا شاید کرن جمعہ اندر تم چ ونم ہے سنت واجب کیا گو سنت واجب ما شو مان یہ کیا گو سنت گو واجب پتہ دوپن دوپن یہ سن بوان یاون عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ تمہیں زیل ونک تمہیں دو ہے میں نے چون سنت واجب کیا میں نے چون کیا کر محمد رسول اللہ یہ دیمو کور تشو میں نے دلک کرا تشو میں نے چشمن ہون شہجان تک پر کرو عمل کرنے کوشش ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ یہ فرماور میں آو یہ موقع مے پو مے کور عرض مل کرسی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو قلدی نفسی بیدی ما السماوات السماء والارضون السماء عند الكرسي الا كحلقة ملقاة بارض فلان ہے ابو ذر غفاری بوجھ سات زمین یم سات آسمان یہ برابر اگر یہ سوری زمین چیٹل بناون یا دنیا کی زمین تراو منز سیکی دان سوئی سیکی دان چو کرسی نش زمین تا آسمان وسیع کرسی یو سماوات والارض کدی چھ یہ کرسی فرماؤن عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماؤن یہ کرسی چھ ستن آسمانن پیٹھ فرماؤن والعرش فوق الماء ام کرسی ہور چھ دریا رب سنز قدرت یہ میں پچ میں جماعت ونیاو سورت تور پر میں آئے تمن اندر ونیا میں دریاو قسم یت کیا مفسر چ لکھن یہ نسا چھ یہ دریا یہ ہسا چھ سو دریا اس عرش مجید اس تل کی پکن اچھ مفسر لکھن یہ چھ ہوا سوز پکن اللہ اکبر
مسبب الاسباب پان سببن محتاج ضرورت تہ رب العالمین پرو بغیر آسمان زمین بغیر پکن آب یت متعلق کیا مفسرین کرام تو علماء کرام چ لکھن یہ آب دریاو چ سو ام کوئی روح ترائے قیامت کے دو رب العالمین یم سے سارے زند کر پروردگار یا آب ام آب پیٹ چھو عرش والعرش فوق الماء واللہ عز و جل فوق العرش یہ کس مانت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ دبن ام پاتو چھو ایت عرش پیٹ فوق العرش واللہ عز و جل اللہ تعالیٰ چھو فوق العرش ایت عرش پیٹ مستوی وہو یعلم وانتم علیہ ایت عرش یہ مضبوط فرشت چھ رٹ یمن فرشتن دعا کیا چھو انشاءاللہ کرو سو نئی جمعہ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.